السلام علیکم ناظرین، میں تساں نا ہوسٹ محمد وسیم، تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل محمد وسیم 531۔ ناظرین، اج اساں موجود ہاں گلبرگ اسلام آباد نے ایریے چ۔ تے اج اساں سوچیا ہوا تساں کی اسلام آباد نا وزٹ کرایا جائے۔ تے چیک کرو تساں، بڑی پیاری جگہ ہی ہے ماشاءاللہ۔ راؤنڈ اباؤٹ بڑے پیارے انہاں بنائے ہوئے۔ ہرا بھرا سبزہ ہے، پھل ہے، درخت نظر اچھنے ہوسن تساں کی۔ روڈ بھی ماشاءاللہ بڑی پیاری بنائی ہوئی نے۔ اچھنے آلی لادی تے جانے آلی لادی۔ ماشاءاللہ، روڈ نے دونوں طرفاں پر جڑا ہے نا، بڑے پیارے نا پھل شل، بوٹے شوٹے لائے ہوئے۔ بلڈنگاں بھی بڑیاں تگڑیاں تگڑیاں بنانے پے۔ سیم دبئی نی لوکیشن ہے۔ بڑیاں ہائٹ آلیاں بلڈنگاں ہیاں۔ بارش شارش ہوئی ہے تھوڑی بہت، تے جس نی وجہ تو موسم کافی خوشگوار ہوئی ہے، گرمی اتنی نہیں رہی ہے اج ہستی خالی۔ سورج بھی ہن آہستہ آہستہ غروب ہونا پیا، جھڑاں نے پچھے چھپیا ہوا، تساں نظر اچھنا ہوسی۔ موسم صاف ہونے نی وجہ تو تھوڑی گرمی شرمی گھٹی گئی ہے، تو لوگ باہر نکلے ہوئے پھرنے ترنے سی، انجوائے کرنے سی۔ اے تکی سکنے ہو عوام بیٹھی ہوئی ہے، پارک جیسا ماحول بنتا ہوا اتھے۔ اے تکو تساں بلڈنگاں زیر تعمیر ہی ہالے۔ بارش ہونے کا یہ کوئی اج پر کوئی شادی شادی ہے، جس نی وجہ سے اتھا کافی رش ہے۔ میرج ہال ہے ادھر۔ اے بلڈنگاں مکمل طور پر تیار ہی ہیں، تے انہاں وچ کچھ ایسے ولے بھی آئے جڑے رینٹ پر دستیاب ہے۔ اگر کوئی بندہ خواہش مند ہویا تے اتھے اچھی انہاں رابطہ کری سکنا۔ کچھ جڑیاں بلڈنگاں ہیاں، او زیر تعمیر ہی ہیں اس لے۔ ماشاءاللہ، بڑا وی آئی پی ایریا ہے۔ کرال چوک تو تھوڑا پچھے ہے، راؤنڈ اباؤٹ۔ آخری راؤنڈ اباؤٹ ہے، گلبرگ ایریا۔ شام نا ٹائم ہے، اس ٹائم تے ٹریفک ہن کافی ہوئی گیا روڈ پر۔ اگے سامنے والی جیہڑی روڈ ہے، بالکل اکثر جام ہی ہونی ہے۔ اے تکو اس نے کھجوراں نے بوٹے شوٹے لگے ہوئے، کھجوراں وی نال نکیاں نکیاں لگیاں۔ اے اچھنے آلے ٹائم وچ انشاءاللہ پکسن۔ اے برج بنایا نا، اس برج کے نیچے تو گزرساں۔ برج نے نیچے لائٹنگ شائٹنگ کوئی نہیں، تے اس وجہ تو اندھیرا ہی نظر اچھنا۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت نظارہ ہے۔ لوگ بیٹھے باہر گھاس پر، انجوائے کرنے پے اس لے موسم۔